عوفي برري أكل جنبار زري كما يكمزلو حزبنا هاينا على المجري عوفي برري أكل جنبار زري كما يكمزلو حزبنا هاينا على المجري كما يكمزلو الحزبين هاينا على المجري سلام كبرات تقاتلتي في الميديا كما يتوعلوا كما يصنعكم مباركس لو معتقا حسب دبل مدب حجه مساخم قريب لكم تقاتلوا بخبري عدمكم اجم بتعامين لو معلتي دعزن مالت لتصبي خايو كتقوموا ديك قال تكبارك جبر كله معرخ ندي خا تقرب مالتي مقرام كاتود يا شعبيا قبرو تخيليا شعبيان واحدني صقم يبلن قبرو كنكا معرخ ندزي فللي صني هو 20 قلن عمت اب كمزي كوت كان ويا اب كمزي كمصيان الكا يحسبني بتعمي دحزن حزب تግራይ حج انتي يخبل حزب تግራይ كما يخبلنا زغداي انا بتعمي تغريمه دلقو مسنا حزب تግራይ اب دغ يكون أوشت دلو كما يخكاتلو نزغداي كما يخريو نزغداي كما يغبر مسخولو نزغداي بتعمي تانت يدلو نخصم مالتيو سلازي كبرات حوات كم سري ودلهم زي كرداد حانتي فيديو زركحلو فيديوون نوح دبلايو مسابي حمد دارغا بتفاطط يمدلو قال مسحوحات تي دبلو صنحو ا فيديو ملو مالتيو زخرداد ناب عدقرات أمري حلو بتعميو دحزن مغنياتو تمال عدقرات آتيو أقسم آتيو انت عينت ترمبانا كينات نفيحي وصيو كلهانا تخاتاتلني يالنا حجغا سلاماو تمثلو حواليانا سلام تمثلو ني عدقرات يكون ولا انتقراي أمري حلو مالتيو اندي تهزب بغامي يقبلو هزب تقراي بغامي كردونا زقوداي أنا كرداني كالنا لدك عبايتي رأيو مستكادر نحوحات تراخيو مالتيو أبد مس كفالات كاتي كلمات يقوم كجبرو مالتيو تخوين جن تراخيو مالو تي كنبلوت سنحنا أقدمنا خنزاري بلوت سنحنا كون غيرهم مالو مالتيو مغنياتو شعبيان حوحاتني تباتي خنا يفلطانين كاب قدمات حجم منكم من سيات غير مالتيو كندي تقالستي إرتراويان يكونوا دنب فتح يكون اب تግራይ اتيو سلامتايو واحد بايتا دي هبنا دلو ركبالو مثلا مس سياس ركبالو مش شعبيا سلامتاي جن سياس قالي ودي دولي قال لا تباله بزي بحال يرو جن قال خاطعيا سبات بقى رغصنياتات كوينم تزارو بنبرو شعبيان واحدني ايتباتا خان يلوم تقاطعو نيرميم قال خاطباتي خميم جن واحد كنعوت ايدلوينا نمبري مس شعبياس تباتيهم يمدولو خاني رم مالتي اتلكا جن ازيوم تباتيهم يفلط يم دكا بيتي شعبيان هو واحدني تباتيخني دبلن سب اجو كامن خي مالتي اجو كامن خي رايو زي جي رايو زي جي رايو عديرات رايو اجرايو كبرات حوات مالسي مغرام كا خاتود تمال ጥሩምባና ኩናት ነፍሕኒሮም ፕሮፓጋንዳ ሰሪሖም ክንደይ ህዝብን ሃገርኒ አጥፊዮም ተመልሾም ሕጅኻ ሐዋርያ ሰላም ኮይኖም አትዮም ከምዚ ገረም ቪዲዮ ዘርጊሖም ሰአሉሉ ማለት እዩ አወል ስዒድ ንትግራይ ክምለስ ኢልካስ ክትግሙቶ አይካአልኒ ነይሩ ግን
بتعمي شعبيان حوحاتني معرخ ندي فقري صنيحون معرخ ندي كيتبات خا صنيحن حجي قولي حلو تهزب مالتي انا قندي كحلفو دليت لهو نهزب تግራይ مالتي ህዝብ ትግራይ تمال انتي عينت هدرع قبل عليها خمس ولته صب غيرካ تفلط يخا اذا خردات زر مرقم ون انتي كم تقبره اب تግራይ صب غير فوتيكم انا خزاخركم አይደል مالتي حجي مالسوم انتي ህዝብ ትግራይ مالتي ህዝብ ትግራይ فلايت منسي ትግራይ تمال منسي ትግራይ كماي دازارخا كم نفاس እንዳትወንጨፍካ በረኻታት ወጪኻ ንሻዕብያን ብልጽግናን ሲዕርካ ንዓዲስ ተመለስካ መንሰይ ሕጂ እንታይ ክትብል ሕጂ ኣነ ብጣዕሚ የተገሪመ ዘለኹ መስናይ ህዝቢ ትግራይ እንታይ ክኸውን ሓቢርና ክርኢና እንተ ኣወልኒ እዚ ካድር ናይ ሕወሓት ግን ተራኺቦም ኣለዉ እቲ ክበሃል ፀንሐ እቲ ትሚልካ ትሕም ክበሃል ፀንሐ ብጋሃዲ ወፂሎ ዋ እንዲ ህዝቢ እዚ ስጋብ ሕጂ ሓይጣቱ ኣይተወደን ብሕጂ እውን ተሓይጣቱ እንዳወሰኸ ይደኸይድ ዘሎ ኣምላኽ የርህዎ ይደብል እቲ ኩነታት ከምዚ ክትከታተሎ ጽናሕኩም ዘሎ ደቂ ዓበይቲ መዚ ህዝቢ ትግራይ ግን እንታይ ከም ዝኸውን ክንጽበየና ብዝተረፈ ርሑስ አውደ ዓመት ይግበረና ደቂ ዓበይቲ ብብዘለኹሞ ኤርትራው ተቃዋሚ ብርጌድ ንሓመዱ የአዲስ አበባ ቢሮውን ለወታደራዊ ማዕከላዊ ጽሕፈት ቤትነት የመጠቀም እቅድ እንዳለው አስታወቀ። የኤርትራው የተቃውሞ እንቅስቃሴ ብርጌድ ንሓመዱ በአዲስ አበባ ከተማ የከፈተው ቢሮ በቀጣይ ወታደራዊ ማዕከሎች ሲቋቋሙ ማዕከላዊ ጽሕፈት ቤት ሆኖ እንደሚያገለግል ገልጿል። ሰማያዊ አብዮት በሚል መጠሪያ ካለፉት 3 ዓመታት ወዲህ እየተስፋፋና ትኩረት እየሳበ የመጣው ቡድኑ አሁን ደግሞ በኢትዮጵያ በስፋት ሊንቀሳቀስ መሆኑን አስታውቋል። የተቃውሞ እንቅስቃሴው በኢትዮጵያ ወታደራዊና ዲፕሎማሲያዊ ማዕከሎች ሊኖሩት እንደሚችልም ያስታወቀው ቡድኑ የሚቀላቀሉት ኤርትራውያን ዋስትና ስለሚያገኙበት መንገድ ከኢትዮጵያ መንግስት ጋር መነጋገሩን የእንቅስቃሴው አመራር ተናግረዋል። የኤርትራው ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂን መንግስት ከስልጣን ለማውረድ የሚንቀሳቀሰው ቡድኑ አመራር የሆኑት አቶ በየነ ገብረ እግዚአብሔር ጽሕፈት ቤቱ ተበታትኖ ለቆየው የብርጌድ ንሓመዱ እንቅስቃሴ አንድ መገናኛ ማዕከል እንደሆነ ገልጸዋል። የቡድኑ የዲፕሎማሲ ክፍል ኃላፊ የሆኑት አቶ በየነ ከዚህ ቀደም በምዕራባውያን ሀገራት ሲከናወን የነበረው የተቃውሞ እንቅስቃሴ ከሌሎች ሀገራት በተለየ በኢትዮጵያ መጀመሩን እንደነገሩት በመግለጽ ቢቢሲ ዘግቧል። የእንቅስቃሴው ተወካዮች ከኢትዮጵያ መንግስት ባለስልጣናት ጋር ንግግር ማድረጋቸውን የሚገልጹት አቶ በየነ ለኢትዮጵያ መንግስት ያቀረብነው ጥያቄም በኤርትራ ስር ነቀል ለውጥ እንደምናካሄድ ነው ብለዋል። የቡድኑ አመራር የሆኑት ኪሮስ አስፋሃ በበኩላቸው ቡድናቸው በውጭ ሀገራት ኢሳያስን የሚደግፉ ፌስቲቫሎችን ለማስቆም ሲሰሩ እንደነበር ጠቅሰው ነገር ግን አሁን በትጥቅ ትግል የኤርትራን መንግስት ለመጣል ዝግጅት እያደረጉ መሆኑን አስረድተዋል። መጀመሪያ ስርዓቱን ከኤርትራ ማስወገድ የግድ እንደሚል የተናገሩት አቶ በየነ ሊደረግ ስለታሰበው የትጥቅ ትግል መሰረት የሚሆነው አካባቢ የትኛው እንደሚሆን በግልጽ ከመናገር ተቆጥበዋል። ብርጌድ ንሓመዱ የትጥቅ ትግል ለመጀመር አባሎችን በመመዝገብና በመደራጀት ላይ እንደሆኑ የሚናገሩት አመራሩ ፈቃድ ሲወጣ ወደ ትጥቅ ትግል እንቅስቃሴ እንገባለንም ብለዋል። በኤርትራ በሰላማዊ መንገድ መታገልን እንደማያስብ የገለጸው ቡድኑ በኢትዮጵያ እያደረገ ያለው እንቅስቃሴ በሌሎች ሀገራት ካለው የተለየ መሆኑንም አስተባባሪዎቹ መናገራቸውን ዘገባው ጠቅሷል። ዑፈይ ብረሪ አኩሉ ግንባር አዝሪ ከመይ ከም ዘሎ ህዝብና ሃየና ዓለም ነገሪ ዑፈይ ብረሪ አኩሉ ግንባር አዝሪ ከመይ ከም ዘሎ ህዝብና ሃየና ዓለም ነገሪ كمي كم زلو زلزين هاينا عالم كريم